نیشاپور نے پمخ قرار داری بخارا دا بخارا نے رو استرار سمرقند تا سمرقند کے دا رشتہ دارانو کرا دے رکھو خرطان کے نو علتا و تچاوئے ویدین نا باسی گورنر صاحب دیو باسی اسلام مطالعه میٹنگ رو او باسی بس احسن نا خود صرف دعوه جدی با کم دیتا راقی فزرگونو خلق بتراتو او حدیث بیتیز دا کول نو پدی دا بادشاہ بیریدی پدار فصابای انقلاب راتی بس مولا خلقو پدی بدیش نو مانا در کوٹ اختر شپاو نو ماسخوتن منزیو کو نخدایت او جاوی لا سیلات او جاوی او داسی او جاوی لله وسلم وسلم جاوی او سوي اللهم قد ضاقت علي الارض بما رحبت فاقبضني اليك غير مفتون يا خداي استعبد الدم رزمك كده ما زيش بغدادنا نشاكون مثل خلق برينا خلق ولي حق وين حق خبرنا ده باطل مقابلكم ده معتزلة وده خوارج وده دي غلط وخلقوا مقابلكم خلقوا ده حق بيانكم باطل لو باطل ما بصير خدي يو دينا يو فاشا وباسا نبل دينا خلق جماكيكا نقبل كل تناغ دينا دلتا من بريد خلاص قد ضاقت علي الأرض بما رحبت استاذ الدمر فراخ زمك الخلاص ومحتاج حضور الباك فرمائي لا يتمنين أحدكم الموت كما تمناه النكرة إن كان محسنا فلعله أن يزداد فدي نيكي بزيادتك وإن كان مسيئا فدي گناهگار فلعله يستعقب ومس وقدين كسو كيريكي نمار صار كلش خدا يزمك تنگ ده فما ده حق ده بيان ده وجنت ده حق خبركم ده باطل ده وجنت چه باطل مقابلكم نو خدای ما سوک نپریدی فاقبضنی الیک غیر مفتون خدای زانتا میں قبض بس دنیا جون میں نو ندی پکا خدا فیتنه و دا مرگ نمی اللہ سانتی خدا وی جوال در کوٹ اختر شپا دا خوشحالی شپی در کوٹ اختر شپا دا خو جامو دا غیستو شپی در کوٹ اختر شپا دا بچو دا پارا دا انامونو دا ورکولو شپی دا سال و بچی لزر سی انامون اختر مازلن امام بخاری بالدين ده خاطر هذا يفكر لما يودي وبتبريد الجلال أسوي مكر تبليغ ولا شيء مو بس خلق خبر لا أسوي مكر جوات كده تسويت مكان پڑھو والا كده من پڑھو بس جلس نور تسبو بس جلس نور نونگيرو بس جلس نور علماء دا سوچ مكان جي من بس غير كدر هم بس جلس بس کوئی كده كده نمون بچی دینا کوئی کی رسول الله مبارك الطائف نرى تفكاني بيشتر وجود نبي رواني بي الفرشتة رزيوي كي خوخي ملك الجبال ندى غرور وچتوما الطائف دخلت بصر بيكتو نا إنهم لا يعلمون لا نپوئي ادی بچوں کے بخدے اغسو پیدا کی زمان دین کو قبول کیا ولا یارو طالبانو نپوئی کی کازر بولا پزکی نپوئی مدرسی پزکی نپوئی پیغمبر نچلنی ورکی نپوئی
أنا فويون بك نسيت بك دخل ذات لا تغرب بشي والطالبان کے بشي والطالبان کے خیرے وطمکر ازار مکر پیغمبر مبارک نے دیکھو تیرا نزدے کے دین اور توخار بچی والطالبان کے بچی والطالبان کے امام بخاری اللہ تعالی فاقبضني إليك غير مفتون خدا ساتھ بقبر کے ودفنني لمرقب وتشبهوا كتسالام أبني ذكرك يا علم خوبي رسول الله مبارك خوب كيو مرقري وصالدي ما يحضر السكر وإذا ما بخاري استقبال لارغته الله पास में खवार होगा और फर्तन तजरा चले माय वाले तो चलो शो पहले साथ मख्के मां बुखारी वफात मुलासिब असो को शुक्र वबास दाखिल ताले चदे की मदरसा चले शुक्र वबास दाखिल ताजुमात की दरसे मंजूर के शुक्र वबास दाखिल अस्ता बयान से कि दाख पर जानता